በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ብኣንቃድዎን ብጥብኣትን ትከታተልዎ ዘለኹም እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበተበታ ንኽፈልኩም። ልዑለ ባህሪ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን አበሳናን በደልናን ዕሽነትናን ከይጸብጸበ በዚ ቅዱስ አገልግሎት ንኽንሳተፍ ስለ ዝረዳእና ዘደገፈና ናይ ለባህሪ ምስጋና ይብጽሐዮ። ኩልኹም ህዝበ እግዚአብሔር ንዓይን ህዝቡ ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኹላህና ከዓ ዝሰማዕ እዛን መንፈስ ዝዓቆር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ምሕረት እግዚአብሔርን ኩራ ደቂ ሰብን ዝብል ካልኣይ ክፋል ኢና ክንርኢ። ኣብቶም ኣቀዲምና ኣብ ቀዳማይ ክፋል ዝረኣናዮም እግዚአብሔር ነቶም ንሕና ሓጥኣን እንብሎም ክምሕር ከሎ ንኹሪ፣ ካልኣይ እግዚአብሔር ንደቁ ጸጉኡ ከካፈሎም ከሎ ንሕና ንኹሪ፣ እግዚአብሔር ብድሕነት ህዝቡ ክሕጎስ ከሎ ንሕና ንኹሪ። እዚኦም ኣብ ቀዳማይ ክፋል ዝረኣናዮም እዮም። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ራብዓይ ነጥቢ እግዚአብሔር ነዊሕ ግዜ ንዝተደንሱን ንዝሓመሙን ብሰንበት ክምሕር ከሎ ንሕና ንጉሂ። ሓሙሻይ እግዚአብሔር ምስቶም ንዓና ሓጥኣን ዝመስሉና ክበልዕን ክሰትን ከሎ ንሕና ንኹሪ። ቁፅሪ 6 ኩራ እንታይ ናቱ ንኹሪ ይደጋገም ስለ ዘሎ ኩራ ማለት እንታይ ማለት እዩ? ሻውዓይ ስለምንታይ ኢና በቲ ቁኑዕን ፍጹምን ስራሕ እግዚአብሔር ንኹሪ? ሻሙናይ ካብ ኩራን ምንፅርፃርን ወፂና ስለ ኩሉ ነገር ኣመስገንቲ ክንከውን እዙዛት ኢና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ምናልባት ንቀዳማይ ክፋል ዘይተኸታተልናዮ ሰባት ክንህሉ ስለ ንኽእል እዚ ኣርእስቲ እዚ ካበይ ዝብገስ? ካብ ትንቢት ዮናስ ምዕራፍ 4 ቁፅሪ 1 እዩ ዝብገስ። ገናኸ እዚ ንዮናስ ኣዝዩ ኣጉሃዮ ኮረየውን። ስለዚ እቲ ዓብ ናይ ኣምላኽ ሰብ ክኹሪ ከሎስ ገለ ዝኹሪ ዓብ ነገር ረኺብዎ ኣሎ ማለት እዩ ኢልና ኢና ንሓስብ። ምክንያቱ ገናኸ እዚ ንዮናስ ኣዝዩ ኣጉሃዮ ኣብቲ 4 ምዕራፍ ኣብ መጀመርያ ጥቕሲ ኮሚል ገሊፅዎ ዘሎ ገናኸ እዚ ዮናስ ኣዝዩ ኣጉሃዮ ኣኹርየውን። ስለዚ ናብቲ ቅድሚ እዩ ዘለኹ ናይ ምዕራፍ 3 መወዳእታ ቁፅሪ ክንከይድ ኢና። እንታይ ኮን ኸውን እቲ ዮናስ ዘኹርዮ? ስለዚ ብግምት ከምዚ ማለት እዩ ስለ ንብል ካብ ምባል ነቲ ህያው ቃል ብሓባር ንረኣዮ። ኣብ ትንቢት ዮናስ ምዕራፍ 3 ቁፅሪ 10 ኣምላኽ ከዓ ካብ እከይ መገዶም ከም ተመልሱ ግብሮም ረኣየ ኣምላኽ እውን ነቲ ከውርደሎም ኢሉ ተዛረቦ መዓት ተጣዕሰሉ ኣይገበሮን። ክብሪ ንዝኽርስሙ ይኹን። ከምቲ ድየና ሳራ እግዚአብሔር ሰሓቅ ገይርለይ እሞ ዝሰምዐ ዘበለ ኩሉ ምሳይ ሰሓቅ ዝበለቶ እግዚአብሔር መዓት ኣቁሪሩ ምሕረት ኣውሪዱ መዓቱ ናብ ምሕረት ለዊጡ ምሕረት ኣውጁ ክበሃል ከሎ ይትረፍዶ ናይ ኣምላኽ ነቢ ይትረፍዶ ናይ ኣምላኽ ኣጋልጋሊ ዝኾነ ሰብ ከሕጎስ ምተገበኦ እዩ። ከም ናይ እግዚአብሔር ፈቃድ ዝኾነ ሰብ ብፅቡቕ ነገር ከሕጎስ ይግብኦ። ግን ከምኡ ኣይኮነን። ካብኡ እንታይ ኢና ንምሃር? እግዚአብሔር ነቶም ህዝቢ ምስ መሓሮም፣ እግዚአብሔር ነቶም ህዝቢ ምስ ለውሃሎም፣ ነቲ ከውርዶ ኢሉ ዝሓሰበ መዓት ምስ ኣቕረሮ እዚ ንዮናስ ነቲ ናይ ዓብ ሰብ ናይ ኣምላኽ ነቢ ኣኹር። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር እዚ ነቲ ዓብ ናይ ኣምላኽ ሰብ ንዮናስ ንምውቃስ ዝወሃብ ኣገልግሎት ዝተጻሕፈ ጥቕሲ ኣይኮነን። ንሕና ካብኡ ተማሂርና እግዚአብሔር ሰናይ ክገብር ከሎ ከይንኹሪ
سبات صبوق كقبر خلو كي نخري بزي قباء كي نخري نعنا نتمرتناي سلازي إذن يناس أخري وزابير كابك كي مقدون كم تملسو رئيو محرد مسورده إذن يناس أخري سلازي تقسنا كابزيو زبقسي كابزي تبقيسو كم تقدمنا زغلزنا يوم زرعنا يوم تقسطات انتايمه أقدمنا قداماي كفال ምናልባት እቶም ንቀዳማይ ክፋል ዘይ ተኻታተልና ግዜ ዘይ ረኸብና እግዚአብሔር ነቶም ንሕና ሓጣን እንብሎም ክምሕር ከሎ ንኹሪ ስለምንታይ እግዚአብሔር ንሓጣን ንምሕሮ ስለምንታይ እግዚአብሔር ሓጢያት ገብር ከሎ ንዓይ ተዓጊስኒ ሓጢያት ከም ዝገበርኩ እንዳፈለጥኩ ከይተነሳሕኩ ክሳብ ሕጂ ጠጠው ኢለ ዘለኹስ ኣምላኽ ስለምንታይ ብምሕረት ጥም ዝዕገሰኒ ዘሎ ኣብ ክንዲ ምባል እግዚአብሔር ነቶም ንሕና ሓጣን እንብሎም ክምሕር ከሎ ንሕና ንኹሪ እግዚአብሔር ندقو كاب صقو خكافلون كله نحنا نخري እግዚአብሔር بدحنت ህዝቡ ክሕጎስ ከሎ نحنا نخري እግዚአብሔር በተሰናይ ነገር ክሕጎስ ከሎ نحنا ከም ደቂ ኣምላኽካ ምስኡ ክንሕጎስ መተገበአ ግን ከምኡ ኣይኮነ ስለዚህ ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ዝኸላይ ክፋል ራብዓይ ነጥቢ እግዚአብሔር ነዊሕ ግዜ ዝተደነሱን ዝሓመሙን ብሰንበት ክምሕር ከሎ نحنا ንጉሂ ወንጌል ሉቃስ ምዕራፍ 13 ቁጥሪ 14 ክሳብ 16 እቲ መራሕ ቤት ጸሎት ከዓ ኢየሱስ ብሰንበት ስለዘሕወየ ኮረየ ነቶም ህዝቢ ክዕየየለን ዝግብኦ 6 መዓልቲ ኣለዋኹም እምበኣርከ በኣታተን መጺኩም ተፈወሱ እምበር ብመዓልቲ ሰንበት ኣይኮነን ኢሉ መለሰሎም ጎይታ ግና أتاقبوز كاباخاتكم كل سبدو نبعراي ويس أدقو بسنبت كما أسو أي فتحوني كستيوس أي وردون دو يكونن نهو إذا خاب عسرت وشومن تعمد حزا سيطان زا أسرا وقال أبراهام كابزم أسرت زب معالت سنبت كتفتح دو أي قبأني إلو ملسل اتحطو شعو نتمرح بيت صلوت أيهود حجها أنا عناي نقولت أيس كريستوس دفيرو خزارو ويكاله نتوم هزبجن ولدنا أنت يوم زبلني زحمو قالني بتري هابوني كم زبهال سلامنتاي بخال معال زيت فوزو سلامنتاي بعلة سنبت قالوا معال سمون معال زفوسو اللهم سلامنتاي أبعلة سنبت مو فواس سنبت تسعروي እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ያህበና ነትሕግ እግዚአብሔር እንዳጠምዘዙ በትንሳቶም ዝርድእዎ እናኸዱ በመዓልቲ ሰንበት ካብ መናፍስቲ ካብ 17 ዓመት ተደኒሳቶ ዘላ ከተሓዊ ምስራኤ ከመራሕ ቤት ጸሎት ኣይሁድ ሕቋኣ ብመንዳዓት ተዓፂፉ ተሰይሩ እኮ ንግሆን ጎብቲ ቤት ጸሎት ርያ ነይሩ ስለዚ ሓደ ሕሊና ዘለዎ ሰብ نعسر شو عت عمت أيكونن عسر شو عت معلت سب كحمم قليل نجار أيكون سلاز قوي ثاقن بده بهد إزبالة نبع رأيكم نعاد بخمسي سنبت فاتحكم نام ما يكسر تتسدوا ده حصير نجار سلازي نزاش عسر شو عت عمت سيطان ذا أسرة منفس رخص ذا أسرة بعلة سنبت كتفتح أي جبا عنده سلازي إذا أملاخاوي تجساس المخر المستوهبة هو ممر حق خيستو علنا نمبر تباهيلو بنسحاق من الاسم التكبؤي وانجيل ماتيوس معرف أسران شديشن كابسسان حمشن كسابسسان شديشن شعوت لك كهنات كداون تقديدو تسعرفه إنه صرفوا سمعهم دقيم كان تايم سكريت لنا انتهي كي مسلكم بله ساتون كا موت يقبو إلهم ملش نتفراد كله فرد ويبه سلازي انت خويني خدانو قديدو كساب كندو خرا زبت سحسي انت يوغاتيمو انت يلو ويتا اس كريستوس انت يميلو مسبات حد لك كهنات مسيلو خداون تو قدرسي انت سلازي خوني اب قصر سوسان سلستن منرايو اتليكا كهنات كا كريستوس ودا املاح انت هونكاس
كتنقرنا بتهياو أملاخ أمحلك الله زي يتحدث سخا كريستوس انت أبدا أملاخ تهون كاس كنفلت بأملاخ كتنقرنا نسخا مخان كاسي إلو يزحات تزلو ويتا ياس كريستوس بسوسان 4 ماتيوس 20 ينازلنا بسوسان 4 إيسوس كأبولو نسخا قابلكا دحر حجنا ودسب أبيمان حيل تقميتو بدمنا سماي كمصخ الله خطري وايخم ابلكم الله ازي سلاز بوله كدام تقديد سب اتخصم عز دلي زسمع سبحال حكي دحر حجنا ودسب ابيمان حيل تقميتو بدمنا سماي كمصخ الله خطريكم كميل يخون زيت بلو زلخا ودسب بلو زلخا سمني كميل يخ ابيمان حيل قمت كابي بدمنا سماي كمص اسكا نغرنا اسكا غلصلنا يلو ولا نافلتو املاح ود املاح يلو امين زي كونس ولا نافلتو كوميلو حاتت يبوي سلازي ود سب يمان حيل تقميتو ابيمان حيل تقميتو بدمنا سماي كمص كتري ايخا سلاز تبهلس كدانو قدد يبوي اتتدلي زلو جن نتتغليص زلو مغلص خقبلو سلازي دلي نتوم حزبي نابع غرغر بقطع نابع غرغر مئتا سلازي انت ايلوم نو صرف سمعهم الله تايلو تصاري اينا يتصرفي ودسب بيمان حيل تقميتو بدمنا سماي كمص خلو خطري ويهم صرفدي انه صرف سمعهم انت كي يغبوي كداونتو سلاز قدده نتوم سبات كنهرو خندرو قطع سلاز غبره ساتم تايلمو موت يغبوي دك عالم نعلمهم يتابعوا يوم أملاك كأنت ببني نقرحات بقرحهم يحزب. سلازم انت يقبل داليو اتهزبي هنا كاي كنا انت هزبكن بتزغبرو ريو اتهزبي يقتليلو سلاز فرودو إنهم غيرناي هبكن ما أملاك جن كم غيرنا خنتاللين يترف دنا أملاك نتاريخون كتالل وي كال እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ያበና ስለዚ እግዚአብሔር ታይገብር ኮሎ እግዚአብሔር ነዊሕ ግዜ ዝተደነሱን ዘሐመሙን በሰንበት ክምሕር ኮሎ ኣብ ክንዲ ምሕረት ኣምላኽ ሪኢና ንሕጎስ በቲ ምሕረት ኣምላኽ ንጉሂ ዝኸኣ እቲ ካልእ መንፈስ ሓሙሻይ እግዚአብሔር ምስቶም ንዓና ሓጣን ዝመስሉና ክበልዕን ክሰትን ኮሎ ንሕና ንኹሪ ቅድሚ ኩሉ ኣይትፍረዱ ተባሂሉ ፍርድና እግዚአብሔር نحنا نسبات كنمهر نسمات كنحجز امبر نحنا نسبات كنفرد اذا حاتي وصادق كتبل ناي سب سلطان يكون ولا توم ني املاح عبيت سبات زبحالون نزا عيناتهم يكون ناي بصحوا اي غبون እግዚአብሔር مسلم نعنا حتى انز مسلنا خبلعن كسچن كله نحنا نخر ወንጌል ማቴዎስ ምዕራፍ 9 ቁጥር 11 ፈሪሳውያን ከአሪኦም ንደቀ መዛሙርቶ መምህርኩም ሲ ስለምንታይ ምስተገውትን ሓጣን ዝበልዕ በልዎ ብዙሕ ግዜ ነቲ እግዚአብሔር ዘይከብረሉ ነቲ ንዓና ዘይጠቅመና ልማድን ባህልን ሓሳብን ገዲፍና ኣብ ክንዲ ናብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ኣብትና ቃል እግዚአብሔር ኣብ ክንዲ ንመጽእ ነቲ ቃል እግዚአብሔር በትናህና ድሌት ከነማእዝኖ ንደል እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ንሳቶም مستغوتن مسحطانن مبلع كم عبر خصت يقصرون نساتهم زتنكفو نمتنكافون كيترفم املاح ግን نخو ማይ መሃሮም አቡሊ ኪዳኒ አልቦ እምሰብ ዘይ አብስ ወአልቦ መዘይ ተይስ ኃጢአት ተተጻባጸብ ካሳብ ቅድሜ ሃደው መንክብል ናብ ካልኦት ዝውርወራ ያዳውምበር ናብ ገዛ ርሶም ዝውርወራ አይዳም አይነበሮም እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ሻድሻይ ነጥቢ ኩራ ግን እንታይ ወተም ወይ ተአብሱ እንዲዝብል ኮሪዩ ኃጢአታይ ትግበሩ እንዲዝብል ቃል አምላክ ስለዚ ኩንኩሪ ይግባአና በረገጽ ኩንኩሪ ይግባአና ማዓስ ኩንኩሪ ይግባአና አቦታትና ስርዓት አቀሚጠሞሎ ኩራ እንታይ አምሳሌ 14 ቁጥር 29 እትንኹራ ደንጓይ ብዙሕ አእምሮ ኣለዎ ኮራ ይገና እሽነት ይገልጽ ስለዚህ ኩራ ማለት እሽነት ማለት ኩራ ማለት ሐጺር እሽነት ማለት ኩራ ማለት ዕብዳን ማለት እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ስለዚህ ብዛዕባ ኩራ ዝተዋህበ መጠንቀቕታ
حواري يعقوب معرف حدا عسرت شعت عسران تايلولو فقرات حواتي إذا تفلتيهم كراسة وعيسي صدق أملاخ يقبرني سلازي نفس وكف سب نمسمع غلطف نمزراب دنقواي نخورات دنقواي يهون سلازي منفس كرا منفس كتعا أبزي سمعنا جزيه هدي إلنا قال أملاخ انتايز ولا بسنفلتات نجارات كوعي خلو خما خلو انتايلو يفخسوي سبك حرق كله فوكس يزغو سبك حرق كله كزاروبو زيد وليو زربا يزارب سبك حرق كله نبوزح جزي عاقبو زنبره زربا يزارب سبك حرق كله فوكس يغو سبك حرق كله خخر كله عشاي يغو سلازي كراسة بعيسي صدق أملاخ يقبرني سلازي نفس وكف نمسمع قلتف نمزرابون نخرا دونغويتي سلازي منفس كتعوشنا بزمزة سجا أوشنا سلازلو نت سجا خنكحدو أي نخلينا نت سجا بمنفس نت منفسنا بمنفس أملاخ كنا ما أزنوي تزهدك على أملاخ أمزمور داويد أسران سلستن كزر بعتن تايللو نسو ننفسي يهدأ نسغا ننفسي تهدأ هدأ مبالو أنا أملاخ مخاني كتستوعلي أخم زي بحال كنبحال كلناون أنكوان أنس مدحاني كواتباهيلو أنكوان أنس قدسان كواتباهيلو أنكوان أنس صادقان كواتباهيلو اندحريلنا اتمنفس تغهدي أبقولسي سلسته شمونته حجينا نسخاتكم إذا كله دما كورا من صرصار كفاءات صرفي زحفر زرباون كاب أفكم أرحقوا جي كورا مسمنتاي مسمن صرصار كفاءات صرفي مسكوريسب صار مسكوريسب زحفر زربان صباحيتو زحفرو حريقة سلاز نبركو كايمبركم إلىكم أخبركم يقبأنني سلاز سب نجارات كم أخلو يفوكس سب كهر كله سب كحرق كله سب كنسر كله يفوكس سلاز خا إهداء فرمنفس كدوس تبع عند حرف فرمنفس كدوس زيلي أوش أنا فرسقال أموتي سمس حدا هيوت حدا قال حدا أماني حنت أماني منفس قدوس اللوادو يبلان كنفلت أين خلني النفلت أقول ما قدقن منفس قدوس زلوا هيوت فرا منفس قدوس يفر فرا منفس قدوس كا زي شبات زي دهساس زي تحاز سلازي حدا سب كان صرصر تسمعنا حدا سب كان صارف تسمعنا فرا منفس قدوس زي كونس فرا سجا قبر سجا إيز أبتقلاتيا معرف حمشة أبكوت العسران حدا عسران حدا عسران 4 زخون قبر سجا إلو جليس أمان تفرا منفس قدوس جنايلوها تشعت تفرا منفس قدوس جليسو قالو كثر شوعته سلمنتا أنا بتقنعن في سمن سرح እግዚአብሔር نخري سرح እግዚአብሔር ፍጹም ስለዚህ እግዚአብሔር አብስሩህ ፍጹም ስለሆነ ክንቀበሎ ጥራይ ይዘለን ንዓይዳ አይተረዳአን እንበር እትስራህ ንግዚኡ ዘይከረዳአና ኸእል ነቢያቱን ሐት ነይሮም የማብተረዶ ዘይተረዳአና ኸውን ኸእል አነ ዳ አይተረዳአን እንበር እግዚአብሔር አብስሩህ አይካከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 9 ቁጥር 54 ሳብ 56 እቶም ደቀ መዛሙርቱ ያዕቆብን ዮሐንስን ከአ እዚ ምስራአዩ ጎይታይ ከምቲ ኤልያስ ዝገበሮ ሓዊ ካብ ሰማይ ወሪዱ ከጥፎኦም ክንብልዶ ትደሊ ኢኻ በሉ እንታይ ስለ ዝገበሩ ሰብ ሰማርያ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ በቲ ዓዶም ምሕላፍ ስለ ዝኸልዎ በቲ ዓዶም ምሕላፍ ዝኸልሉ ዘለዎ ምክንያት ከአ ንኢየሩሳሌም ገጹ ኣቕኒዑ ስለ ዝነበረ ሳምራውያንን አይሁዳውያንን ከአ ሕብረት ስለ ዘይነበሮም ናብ ጸላእትና ክኸይድ ተኾይኑ ስለምንታይ መሬትና ይሓልፍ ኢሎም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምሕላፍ ከሊኦም ስለዚ ያዕቆብን ዮሐንስን ቶም ሙርያት ሐዋርያት ደቂ ዘብዴዎስ ንጎይቶኦም ክጣበቕሉ ደልዮም
نممهرنا محلاف كخلقه سلازي نممهرنا بعدهم محلاف تهدى يومه نحنا بحوخنا ندوم علينا نقول تاخذ بقول جالي سلازي نتزحتو حلتها حقاونت كلبسو ودا اليوم إلياس كوهم غيرو نيري سلازي كمتي إلياس زغبرو حجي كمتي إلياس زغبرو مالت تغيري قدم حجي نحتو زلنا حتس حقاوي ينكبل ودل እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ነቲ ንደልዩ ሓሳብ መጽሐፍ ቅዱስ ጥቅስና ምጸና እንዳሰነና መጽሐፍ ቅዱስ እኮ ከምዚ ይዝብል ኖ ንሓሳብና ኢና በመጽሐፍ ቅዱስ ከነማ አዝነምበር ንድልየትና በመጽሐፍ ቅዱስ ከነሰንዩ አይግባል ከምቲ ኤልያስ ዝገበሮ ካብ ሰማይ ሓው እንዲና አውጽና ንሰብ ሰማርያ ከነጥፎም ኣብ 55 ወንጌል ሉቃስ ምዕራፍ 9 ኢና ዘለና መልስ ኢሉ ወድሰብ ነፍሳት ከድሕን እምበር ከጥፍ አይመጸንሞ ናያናይ መንፈስ ምዃንኩም አይትፈልጡን ኢኹም እናበለ ገንሖም ናብ ካልእ ዓዲ ኸኣ ከድ ሕጂ ዝግባእካ ዘይምግባርን ናያናይ መንፈስ ምዃንካ ዘይምፍላጥን ናይ ሰማይን ናይ ምድርን ፍልልይ ዘሎ ናያናይ ምዃን መንፈስ ምዃንና ምስ ፈለጥና እቲ ንሕና ንውከሎ መንፈስ ዝቕበሎ ንምስራሕ ዓቕሚ ክንስእን ንኽእል ግዜ ክንስእን ንኽእል ናያናይ መንፈስ ምዃንካ ዘይምፍላጥ ግን ብጣዕሚ ይከብድ ናይ ሰይጣን ኮለኻ ኣነ ናይ እግዚአብሔር እየ ንሰይጣን እንዳገልገልካ ኣነ ንእግዚአብሔር የገልግላለሁ ክትብል ብጣዕሚ ከቢድ ስለዚ እንታይ ኢሎም ናያናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ኢኹም ወዲ ሰብ ንሓጣን ከድሕን መጽ ስለዚ ንሶም ከኣነቶም ንሱ ከብደሙ ከድሕኖም ዝመፀ ሰብ ኣቐዲሞም ተጥፊዮሞ ነቲ ተሰጋውነት ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከንቱ ገይሮሞ ኣብ ብዙሕ ግዜ ዘቃጥም ነበረ ጸሓፍትን ፈሪሳውያንን ንሕና ደቂ አብርሃም ኢና ንሕና ብድቃላ ዝተወለድና ኣይኮነን ንሕና ተገዚእና ኣይንፈልጥን ክብሉ ከለው ንስኹም ደቂ አብርሃም ኣይኮንኩም ኣቦኹም አብርሃም ከምዚ ኣይገበረን ደቂ አብርሃም እንተትኾኑስ ስራሕ አብርሃም ምሰራሕኩም ንስኻትኩም ደቂ ኣቦኹም ደቂ ዲያብሎስ ናያናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ስለዚ ኸዓ ምሕረት እግዚአብሔርን ኩራ ሰብን ከሎ እግዚአብሔር ክምሕር ከሎ ንሕና ስለምንታይ ነዚኦም ምሕሮም እግዚአብሔር ስለምንታይ ዘየጥፎም ስለምንታይ ከም ዘይገበሮም እንድሕር ንብል ኮይና ንሕና ናይ ካልእ መንፈስ ናያናይ መንፈስ ምዃንና ኣይለለና ኣምላኽ ብምሕረት ይሕጎስ ዲያብሎስ ከዓ ብጥፍኣት ይሕጎስ ምክንያቱ በጀካ ከጥፍእን ከሓርድን ክቐትልን ንኻልእ ኣይመፅን እዩ ሻሙናይ ካብ ኩራን ምንፅርፃርን ወፂና ስለ ኩሉ ነገር ኣመስገንቲ ክንከውን እዙዛት ኢና እቲ ዕላማ እምበር ናይ ዘርእስቲ ዕላማ እዚ ንዮናስ ኣኾረዮ እግዚአብሔር ካብ እከይ ግብሮም ከም ተመልሱ ርዩ ምሕረት ስለ ዝገበረሎም እዚ ንዮናስ ኣኾረ ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር ብምፍላጥ ይኹን ብድፍረት ከይፈለጥና ይኹን ብስሕተት እግዚአብሔር ምሕረት ክገብረሎም ከሎ እግዚአብሔር ሰናይ ክገብረሎም ከሎ እግዚአብሔር ካብ ውድቀት ከተስዖም ከሎ ኣብ ክንዲ በቲ ሽዑ ዘለዎ ንገልጾም እዚኣ እኮ ትማሊ ከምዚ እኮ እያ ነይራ እዚ እኮ ቀደም እኮ ከምዚ እዩ ነይሩ እዚ ምስ ባህሪ እግዚአብሔር ኣይከይዱን ኣብ ቆሎስየ ምዕራፍ 3 ቁፅሪ 17 በቃል ኮነ ወይስ ብግብሪ ትገብርዎ ዘበለ ሁሉ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግበርዎ ብኡ ከዓ ንእግዚአብሔር ኣቦ ኣመስግኑ በቃል ኮነ ብግብሪ ትገብርዎ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግበርዎ ብኡ ከዓ ንእግዚአብሔር ኣቦ ኣመስግኑ ስለዚ በቲ እግዚአብሔር ሰርሖ ከንድነቕ በቲ እግዚአብሔር ሰርሖ ክንግረም በቲ እግዚአብሔር ሰርሖ ከነመስግን እምበር ብስራሕ ኣምላኽ ክንኩሪ ብፍጹም ምክንያቱ እግዚአብሔር ኣብ ስርሑ ፍጹም እግዚአብሔር ኣብ ስርሑ ጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዝ ኣቦን ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ኩነታትን ምእንቲ ኩሉ ኩነታትን ኣብ ውሽጢ ኩሉ ኩነታትን ነመስግነካ እዚ ኣብቲ
نأكتو لجبارية سنة تبل بيت خريستيانا كل عين صلوات تصليو حجها أقبياش نايشو عتساعات صلوات كم أتو خوينو كل جزية نصليو زلنا أتي نصليو صلوات كنردو لعل كل خناتاتن أوش كل خناتاتن ما أنت كل خناتاتن نمسكنك كلام سلازة أبزي كرابو تايبور لعل كل خناتاتن أملاك كنا مسكن ما أنت كل خناتاتن أملاك كنا مسكن أوش كل خناتاتن نأملاك كنا مسكن زابي راب سروحن قبرن فسم نعنا زي كردانا خالي بزحات أبوتات نبي إرمياس نبي إنباكم سلمنتا يوم حتى أنز سلطة سلمنتا يوم حتى أنز خبرو ندابولي حتى ونيروم زابير كا ملي سلومي تنعاتهم زمرلو سلوم كا حج ملسناي إكزابير أبصرو هاي قاقيني إكزابير حزا حسبلناها حساب تحاني ماتيوس حموش 40 شمونتن انباركة كم تسمياو بهم فتصم زغانا نسخاتكمون فتصمانكم بصراح أملاح كنقروم رمزي كوناسي نتفتصم أبونا سمياو بونا خنمثل بمحرات بتقهات بعقلي بتعقستي بلوهات بفرا منفس قدوس نعوخ نمثل كم تسمياو بهم تاي زغانا فتصم زغانا نسخاتكم كا فتصمانكم نعنا حسب لنا حساب كل جزء حساب تسفى حساب دحاني وتسفى المفصمتان زلوا حساب ولا نتزي تردعنا ولا نتزمرنا ولا نتزخبدنا نجر أنا دا عاقمي حاميق وخردو أسي نمبر إكزابير نعيت حسب ليس حساب دحاني نعيد أحج كبيدني نعيد أحج مرير النمبر إكزابير نعيت حسب لي تسفان مفصمتان زلوا حساب دحان أب إرمياس معرف سران شعتن سرع السرته زابير سخم زبلالو نبابيلون 7 عمت مسمله كذكروكم يومو نابزا سفرازي أخا كتملوس كم تملوس غيره نتصبق عليك في السمالكم دارقا أما جمرت عمت اتي استساددلي بوحد سسان شعتن عمت أبابيلون كصنعي جن أنا نبابيلون زوردكم كوداكم إليكم كسرحكم نتذهبكم ناس النت سلازي استمقاركمو نعين إكزابير مقلقال كفو قينو سلازي تسمعكم سلازي أب تحتي سبات مداء كساب كندي مرير مخان ترديكم ناباي كساب تملسو أنا زي حسب لكم حساب تحن برقص مركات عما يكونن اتزحاشا نعاتو كسرحو ناب أملاح كملسو جن اتمقاد السطرحي إذ إكزابير دس يلوز قبر زي كونس وسيت نحاتياتنا إيه أبي إرمياس أسران شعتن 11 أنا إذا حسب لكم زلقوا حساب فلته مفسمتان تسفان كهباكم سي حساب دحان بر نايكوفا أيكونن يبلك سي أبيهر كتسوعنا ما سيخوم دما ختلمونيهم مو كسامعكم بملء لبهم تداليهم نس كدالي نكركبلكم يو كركبلكم نممراهكم كمالسو كاب كلهم اتوم نباتاتهم سقوكم حزبتاتن سفراتاتن دما اكبوكم نابتخاو زمارخكم سفراون كمالسكم ييبل اغزابير غويتا سراويت انا ز حسبلكم حساب دحان سلقالات اغزابير استمسكن يهون سلازي كاب قران من صرصارن وسينا انتي كنكون امسغن تخنكون تصوينا إنا سلازي توم دك أملاخ كا بمسغانا إكزابير يوم دك أملاخ زخون أبونا أيوب كم تخل لكزي زقلت اتزبا صحو مكرا يترفدو أبهيوت كاب غزا خاب سدراخا تفسيموس بإذن خد سمعون كساب كندي كبيدي أبونا أيوب جن فتصومنا أملاخ زفرح كاب كيزر حق سب سلازنبره ولا نعون تمررو إكزابير أبصرحو خمزي قاقس لزفلته راكيه وصايكو امكرس اميه وراكيه قب هب إكزابير وبهتو اسم إكزابير يتبارك راقي كان محسن ولادي تيوزي راقي كان محسن مريت كملسي
እግዚአብሔር ወሃበ እግዚአብሔር ወሰደ ስም እግዚአብሔር ይባረክ እንደዘንጸርጽር እንደዝኹሪ እትዝረኸቦ ሞገስ ምረኸበዶ ኣይምረኸበን ስለዚህ ነት ስራሕ አምላክ ክንርድኦ ነት ዘይተረዳእና ነገር እግዚአብሔር አብስሩሑ አይጋገን እግዚአብሔር አብስሩሑ አይጋገን ኩሎም ህዝብ እግዚአብሔር ናብነት ዮሴፍ በሕዋቱ ክሽየጥ ከሎ ዮሴፍ ኣብ ጴጢፋር ፈተና ክበፅሖ ከሎ ዮሴፍ ኣብ ቤት ማእሰርቲ በፀነ ክበፅሖ ከሎ ዮሴፍ ሓንቲ መዓልቲ አንጸርፂሩ ሓንቲ መዓልቲ ኮሪብ ዝብል ኣይተጻሕፈ ስለዚህ ኣብቲ ቅዱሳነ እግዚአብሔር ኢልና ንሪኦ ዘለና አርእስቲ ብኸመይ ጌርና ኣሰኣሰር ቅዱሳን ንስዕብ መብዛሕትና ታሪኾም ምንባብ ታሪኾም መጽሓፍ ገድሎም መጽሓፍ ማህሌቶም ምቋም ቅዳሴኦም ምቅዳስ ጥራይ ንዕኦም ዘምስለና ይመስለና ቃል አምላክ ግን ከመይሎም ከም ዝሞቱን ከም ዝነበሩን ከም ዝሞቱን ሪኢኹም ኣሰኣሰር እምነቶም ሰዓቡ ዳንኤል ዝኹሉ መከራ ባቢሎን ክበፅሖ ከሎ ዳንኤል ኮሪዩ ዳንኤል አንጸርፂሩ ዳንኤል ተጻሪፉ ዝብል ኣይተጻሕፈ ስለዚህ ልዕሊኦም ደይበፅሐና ይቶም መዓልታዊ ምስ ስድራና ከይተረፈ ምስ ደቅና ከይተረፈ ምስ ሓዳርና ከይተረፈ ብጸርፊ ንጸርፍስ ከም ልምድ ንጸርፍስ ከም ግቡእ ጌርና ንወስዶ ዘለና ደቅመን حواري قدس باولوس نيبافيسون اب صحافو ملأختو معرف 4 قصر 29 اتن سمعتو نبرخات زخون ككم زدليو اخا هنز زخيل سناي زربا دا تزارو بنبر زي تقم زرباس كاب افكم ايوسا قال اتا تمكحت زمننا نبلا دينا قدس نقل مارا نخلو ابلبات وهللون تعقرون نبرت أدينا قدس دنقل مريم زي حالفوتو مكرا زي حالفوتو شجر زي حالفوتو سدت زي حالفوتو قري زي حالفوتو هرور زي حالفوتو قثعي يلن حانت معالتو انتهن قدم حرسي يخون دحر حرسي قزي سدت يخون قدم سدت يخون دحر سدت قدم ثقلت يخون دحر سقلت أدينا قدس دنقل مريم كم زكور يازبل أي تسعف تنتزاربتن وحداتن تناي مسغانا الله تا ابقنا زغليلا نسو زبلكم غبرو زبلتهم غويتانا الحنانيس كريستوس كا وين نبر يبلومن زبلتهم اذ كل ناي 364 عدميا ادينا قدس انجل مريم استزاربت اسي وحد مريم غنا نخلو ابلبا تعقرن توهلون زخبركم حزب እግዚአብሔር نخورا خم بهلي نصرفي كم غبو ነገር انا زي كوازي كايلات كوازي كندال ملكعنا قال እግዚአብሔር او انت ሆነ او አይኮነን ተሆነ አይኮነን በል ካብዚ ንላዕሊ ግን ናይ ትኹፉ እዩ ናይ ጸርፍ ዝበሃል ዋዛ የለ زخوري سلازي رخبكي اخوري سلازي اب تحت زخونه يكون كنتات لعل كل خناتاتن او وش كل خناتاتن من كل خناتاتن نمسكنكال لا الى كل جبر ووسط كل جبر وبانت كل جبر اقتك ونسيبك ازي نيوناس اخوري ارستنا نبغسي ارستنا تنبيت يوناس معرف 4 قصر 1 እግዚአብሔር ንሰብነ ነውየ ካብ እከይ ግብሮም ከም ተመልሱ ምስራአየ ምሕረት መስውረደሎም ምስራአየ ነተኸውርደሎም ዝሐሰበ ማዓቱ አቅሪሩ ምሕረት መስውረደሎም እዝን ዮናስ አخور እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበን ያዕቆብን ዮሐንስን ደቅ ዘብዴዎስ እኮ ስለ ጎይታ አንኮርዩ ንሃይማኖት ክንካላኸል ሃይማኖት ክንጠፊና ዝሁሉ ንገብር ዘለና ኢልና ንምካሕ በብዝሓትና እምነትኮ መሰረቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ وانا قص ሲኦል እይክሉ አንቀልቅሎታ ወአማስኖታ ይሉ ንሕና ከይንጠፍ እንበር እታ ክርስቶስ ዝመሰረታ ቤተ ክርስቲያን ወይ እምነት
سبات كيطفئوا عين الطراتر نحنا كابتا قنعت امنت كينطفئ رايت مناتو اذا امنت زطفئ اندز خون نيرو اب زبنه سماعتات اب زبنه ماكسيميانوس اب زبنه ديوقلطيانوس مطفئ سلا امنتنا مكره خنقبل كنعقاس امبر سلا امنتنا لنا اب لعل خلقوت سبات كفات كنغبر از بفصم حق هايمانوت ايكونن سلازي كل سب نمسمع قلطف نخراغن دنغواي ملسها نمهابغن دنغواي سلازي انت ايتو فوسو ابونا داويت نسمو خانو سلازي فلاتس انت ايزبل نيرو سيم اكزيو اقابيه لافيه وما اسول كنافري نعفي كثير جبرلو دق خنافري حلو مس جبرت ان كيرسي انت كيجبرسي نلبينا بكفات ايتا زنبلو واملاخ نعفي كثير جبر كثير مالت محنجغا مالت اتوم نايغوسنت تمكرو زلكم از كثير زبحال محنجغا زبحال لوام ناي فرس ايكونن ابباغي اب محس امراخوت زغبر از محنجغازي نغبي كيبلعا ماي كيسفيا ايكلكلن از محنجغازي طوبادي ان خيط ابوات رايز خلكلن سلاذ كثيركا كاب صبوق نجر مزراب صبوق نجر مسرح مزراب يكلكلنا ني كثير كاب حماق نجر ترايز واملاخ نافي كثير جبرلو دغ خنا فريحلو مس جبرت كيرسي انت كيجبرسي نلبينا كفات ايتزبل سلازي እግዚአብሔር ንሕሊናና ክንቆጻጸር ኮሪና ዘይግባዕና ዘረባ ከይንዛረብ ምስ ኮረና ዘረባ ዕሽነት ከይንዛረብ ኣብዛ ሓለፈ ግዜና ምስራናዮም ሙሴውን ምሰኾረይወሲ ብዘረብኡ ዘረባ ዕሽነት ንነብሱ ኣመሪ ሮማን ሮሚየሙሞ ዘረባ ዕሽነት ተዛረበ እቲ ዝተዛረቦ ዘረባ ዕሽነት ከዓ ጎዲእ ይወ ስለዚ እግዚአብሔር ከዓይ ከሎ كلتا نجر كنلالي እግዚአብሔር ابصرح زيغاغه سراح እግዚአብሔር ፍጹም مخان ات እግዚአብሔር ዝሰርሖ ኣብ ልዕሊና ሆነ ኣብ ልዕሊ ካልኦት ዝሰርሖ ኸኣ ዋላ ንሕና እንደ ዘይተረዳእና ንግዚኡ ዋላ ንዓና እንተኸበደና ዋላ ንዓና እንተመረረና ዋላ ንሕና ምጻሩን ተሰኣናዮ እግዚአብሔር ግን ዝሓስበልና ሓሳብ ደሓንበር ሓሳብ ክፉእ ከም ዘይኮኑ ምርዳእ ተስፋን መፈጸምታን ክህበኩምሲ ሓሳብ ደሓንበር ሓሳብ ክፉእ ኣይኮነን سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እዝን የናስ አخرዩ እዝን ዮናስ አخرዩ ስለዚ ንነፍስና ንርአያ ሕጂ አነ እግዚአብሔር ሰናይ በመግባሩ እግዚአብሔር ንህዝቡ በመምሓሩ እግዚአብሔር ነቶም መቅጻዕቲ ይግቦም መቅዘፍቲ ይግቦም ኢለ ዝሓስቦም አነ ምሕረት በመግባሩ ዝኾረኹሉ መዓልቲ ኣሎ ዝኾረናሉ መዓልቲ ኣሎ ደልና ነፍስና ክንርኢ ከምኡ እንተሊኻ አድነን ኢልና ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቅረበለለይ ክንብል ካብkom ተዓቂብና እንተሊና ንዝመጽእ ካብkom ዝመሰለ ብድዐ አምላኽ ከዕቅበና ናብ አምላኽ ነፍስና ከነማሕጽን ሃብ አምላከ ምህረት አማሐጽን ነፍሴ ሃብ ንጉሰ ስብሃት አማሐጽን ነፍሴ ኢልና ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኦ ጎይታይ ነፍሰይ ነባዕኻ ማዕቁብ ኣለኹ ዝበሎ ሕጂውን ንሕና ወአምላኽ ዘይግባእ ከይንዛረብ ዘይግባእ ከይንሓስብ ዘይግባእ ከይንሕሰርሕሲ ነፍስና ሕሊናና አፍና لبنا نابخانا معقوبلنا لنا ابتصلال እግዚአብሔር ከነዕርፍ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሁንልና ንቃል እግዚአብሔር በህዳአትን በአንቃ አድወን ስለዝተኸታተልኩሞ አብትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኩም እሴተ ጻድቃን አስበትወታን ይኽፈልኩም ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን አቦታትና ሐዋርያት ከም ዘወረደ حجونا ابلعلينا ابلعل كلهم عصفن دربن كوينيرت سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን